شیخ فدا الرحمن، سوالیں، سوال تئی گوما ایش انت کہ قرآن شریف بغیر وضو ءَ دست جنگ اور وانگ بی نہ بی۔ دومی ایش انت کہ مرچی دور ءَ ٹیکنالوجی دور ءَ موبائل توکا جو است قرآن شریف مانی، تو آئی قرآن شریف وانگ ءِ حکم بی جو است ہما اوریجنل قرآن شریف سر نافذ بی انکہ نہ؟ جی، چہ درستان پیسر ما اول ہمے چیزا بزانیں کہ قرآن مجید ءَ مردم ہما حالت ءَ، مثلاً جنابت ءِ حالت ءَ بو، گڑا قرآن مجید ءِ یک آیاتے ہم دلا ونت نہ کن۔ البتہ قرآن مجید ءَ بغیر دست جنگ ءَ، بغیر وضو ءَ مردم دلا اگر چیزے حفظ ایں، آہاں ونت کن، اشی تہا ہچ وڑیں اختلافے نے۔ اور امام عبدالبر وتی کتاب تمہید تہا فرمائنی، ولم يختلف فقهاء الأمصار في المدينة والعراق والشام أن المصحف لا يمسه إلا الطاهر على وضوء۔ فرمائنی کہ فقہا عالمانی ای چیزے بابت اتفاق ایں، مدینہ ءَ بگر تاں شام ءَ تاں عراق ءَ، کہ قرآن مجید ءَ بغیر دزماز ءَ مردم دست جت نہ کن۔ یعنی ائمہ اربعہ، امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، احمد بن حنبل رحمہ اللہ، درستانی کرا بغیر دزمازا مردم قرآن مجیدا دست جنت نہ کنت و ونت کت نہ کن۔ آ چیزے سورتے کہ حفظ انت، پہ حفظا ونت کت کن۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، انہ لقرآن کریم، اے یک عزت داریں قرآنے، فی کتاب مکنون، اور ما چیر داتگیں لوح تہا، یعنی لوح محفوظ تہا لکھگ بوتگ و نمیسگ بوتگ۔ لا یمسہ الا المطہرون، کہ آئی ءَ دست نہ جننت بید پاکیناں۔ چدا چہ مراد بل فرشتیاں، بلے علماء چدا استدلال گرنت چہ ہمے آیتا کہ قرآن مجید ءَ بغیر دزمازا مردم دست جت نہ کنت و ونت نہ کن۔ ہمے وڑا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ عمرو بن حزم ءَ یک بلاہیں رسالہ لکھت و دا دیم پہ اہل یمن واسطہ۔ تو آئی توکا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الا یمس القرآن الا الطاہر، کہ قرآن مجید ءَ بغیر با وضوئی مردم ءَ کس دست مجن، یعنی قرآن مجید ءَ مردم دزماز حالت ءَ ببی دست بجنت و بوانی۔ البتہ دومی اے دور ءِ تہا کہ مردم موبائل ءَ دست جت کن پہ قرآن وانگ واسطہ، اشی تہا علماء گوشن ہچ وڑیں ممانعتے نے، پرچا کہ تو اصلا موبائل ءَ دست جنگا ئے، موبائل اسکرین ءَ دست جنگا ئے، تو قرآن ءَ دست جنگا نہ ئے۔ ہنچو کہ یک مردم یا قرآن مجید حفظ ایں، حفظا قرآن مجید ءَ ونت کت کن، ہمے وڑا موبائل تہا تو قرآن مجید ءَ ونت کت کنے بغیر وضو ءَ۔ اور ہمے وڑا اگاں ترا دزماز نے، ترا موبائل گون نے، دگہ مردمیا قرآن مجید پچ کت و تئی دیما ایر کو، تو اے چارت کت کنے، ونت ہم کت کنے۔ ہمے وڑا اگاں دگہ یک مردمے کماشن و پیرے ہما اندازہ آ لوٹی قرآن مجید ءَ بوانے، قرآن مجید حفظ نہ ایں، دزماز گرگ آئی واسطہ مشکلیں، شت نہ کن، ہچ وڑ و پیم نی، قرآن کشا ایریں، اگاں دگرے ءَ قرآن پچ کو آئی ونت ہم وت کت کن، اگر یک پاکیں گدے ہنچیں چیزے وتی دستا کن، ہما گدے ذریعہ قرآن ءَ پچ کن وانی ہم ونت کت کن۔ بلے البتہ قرآن ءِ بہتر و صحیح و شتریں قول ہمشیں کہ مردم قرآن ءَ دست مجن وقتے کہ آئی ءَ وضو نہ بی، بہتر ہمشیں دزماز بگی۔